پہ پیش کر رہے ہیں حضور دی آل کا ذکر کر رہے ہیں پتہ ہے چلے آگے کوئی کلام کم نہیں یہ تے اللہ دے نبیوں دا سچا طریقہ ہے نمبر ایک دی آیت مکمل آگے چلو پارہ نمبر 13 سورہ یوسف حضرت یعقوب علیہ السلام نے ایویں تے اپنے بیٹے کا رومی سوال کیتا ایویں سوال نہیں پوچھا قبلہ صاحب کی صاحب حضرت یعقوب علیہ السلام نے اپنے بیٹیاں ایویں سوال نہیں پوچھا آپ نے بیٹیاں دی استدعاوی تربیت نہیں کی تربیت سنی حضرت یعقوب علیہ السلام نے کیویں تربیت کی وہ تربیت میں سارے بچوں کو سامنے جمع کر کے حضرت یعقوب علیہ السلام اپنی کچہری لا دے اس کچہری میں سارے بچے جلالت کے اپنے باپ کے قدموں میں بیٹھ خدا کی عزت و جلالت کی قسم ممبر رسول پہ بیٹھ کر برسر ممبر اس بات کا اعلان کر رہا ہوں آج زمانے کے اندر جس نے بھی عزت پائی ہے ماں باپ کی دعاؤں کے صدقے ماں باپ کی دعاؤں کے صدقے اور جس نے ماں باپ کا دل دکھایا وہ چاہے کتنا ہی ایجوکیٹڈ کیوں نہ ہو کتنا ہی اعلیٰ انسان کیوں نہ ہو اسے اس وقت تک موت نہیں آتی جب تک دنیا کی نظروں میں ذلیل نہیں جو اپنے ماں باپ کو رسوا کرنے والا ہو ماں باپ کو آنکھیں دکھانے والا اچھا حضرت یعقوب علیہ السلام کی بات میں پیش کر کے آگے بڑھتا ہوں وقت بالکل تھوڑا ہے حضرت یعقوب علیہ السلام کے سارے بیٹے باپ کے سامنے حاضر ہو کے عرض کرتے اللہ کا قرآن لا کرتے قالوا یا ابانا استغفر لنا ذنوبنا انا كنا خاطئین حضرت یعقوب علیہ السلام کے سامنے سارے بیٹے جمع ہو کے کیا کہتے ہیں یا ابانا استغفر لنا ذنوبنا اے ساڈے ابا جان تسی ساڈے لئی دعا کرو ساڈے واسطے دعا کرو کیڑی دعا یا ابانا استغفر لنا ذنوبنا اللہ دی بارگاہ کے اندر اے دعا کرو اللہ ساڈے گناہ کو معاف کر دے بڑے افسوس کے ساتھ یہ بات کہنی پڑتی ہے آج کے اس پرفتن دور کے اندر اور سیکولرزم کے دور کے اندر ہر بندے کو یہ فکر ہے میرے دنیا سے جانے کے بعد میری اولاد کا کیا بنے گا کس مقام پہ رہیں گے کیسی نوکری کریں گے کون سا کاروبار کریں گے افسوس ہمیں فکر اس بات کی ہونی چاہیے میرے دنیا سے جانے کے بعد جب میری اولاد قبروں میں جائے گی تو میری اولاد کا قبر میں کیا بنے گا میری اولاد کا قبر میں کیا بنے گا جب میری اولاد قبر میں جائے گی تو اس کا کیا بنے گا چاہتے ہو اگر آپ کے دنیا سے جانے کے بعد آپ کی اولاد جب دنیا سے قبر میں جائے قبر کے فرشتے کھڑے ہو کر اس کا استقبال کریں آج ہمارے پاس وقت ہے آج اپنی اولاد کو محمد مصطفیٰ کا دین سکھاؤ آپ کے اور میرے لجپال نبی صلی اللہ علیہ وسلم کے حدیث مبارکہ تین چیزیں اپنی اولاد کو سکھاؤ اے کائنات کے والی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ کون سی تین چیزیں جو ہم اپنی اولاد کو سکھائیں گے کوئی بگڑی بن جائے گی آؤ نبی مدینے کا نصاب پیش کرنا چاہتا ہوں رسول اللہ نے جو سلیبس بتایا وہ پیش کرنا چاہتا ہوں آج ہر کوئی آکسفورڈ سلیبس کے پیچھے پڑھا ہے کوئی کہتا ہے آکسفورڈ والا سلیبس پڑھیں کل بچے کا روشن مستقبل ہوگا لیکن آؤ نہ مدینے کا سلیبس آپ کو میرے لجپال نبی نے جو عطا کیا وہ سلیبس کون سا ہے اللہ کے نبی فرماتے ہیں تین چیزیں اپنی اولاد کو سکھاؤ یا رسول اللہ وہ کون سی تین چیزیں اللہ کے نبی نے فرمایا سب سے پہلے قدیرو اولادکم ثلاثت اشیاء حب نبیکم حب نبیکم میرے مصطفیٰ نے فرمایا مجھ محمد کی محبت اپنی اولاد کو سکھاؤ محمد کی محبت سکھاؤ دوسرے نمبر پر حضور فرماتے ہیں اگر اپنی اولاد کو کوئی چیز سکھا دی ہے تو وہ رب کا قرآن سکھاؤ اور تیسرے نمبر پر میری آل کی معرفت اور میری آل کی محبت سکھاؤ دوستان گرامی قدر علامہ ابن کثیر میں آخری بات ہے اس کے بعد میرا واز ختم 7 بجے انشاءاللہ دعا کریں گے علامہ ابن کثیر نے ایک والد کا تذکرہ لکھا وہ لکھتے ہیں کہ ایک باپ تھا اس کے 4 بیٹے تھے کتنے بیٹے بولو کتنے بیٹے 4 بیٹے رکھتا تھا ایک باپ اور
चारों बेटों में से जो सबसे छोटा बेटा था वो अपने बाप का खिदमत गुजार, इताअत, शियार, अपने बाप का बहुत ज्यादा लिहाज करने वाला, बाप की सेवा करने वाला, बाप का ख्याल रखने वाला। लेकिन जो 3 बड़े बेटे थे वो नस्लें चुराने लगे बाप की खिदमत से। जब शादी हुई, बीवी बच्चे आए, कारोबारी जिंदगी में मसरूफ हुए, आहिस्ता आहिस्ता एक एक करके घर से निकलता गया, दुनिया के धंधों के अंदर इस कदर मुब्तला हो गए, महीना महीना साल साल अपने वालिद का चेहरा देखना और वालिद से मिलना भी नसीब न होता। लेकिन जो सबसे छोटा बेटा था वो हर वक्त बाप की खिदमत में लगा रहता। एक दिन बाप उस छोटे बेटे ने जब महसूस किया कि जो बड़े भाई हैं ये बाप की खिदमत से अब नजरें चुराने लगे, उसने सबको जमा किया, एक मीटिंग बुलाई। उस मीटिंग के अंदर चारों बच्चे शामिल हुए। उस छोटे बेटे ने कहा मैंने एक फैसला किया है। कहने लगे वो क्या फैसला? जरा तू कहता है सानू भी दस, साडी मुशावरत तो बगैर, साडी मर्जी तो बगैर, साडी ताईद तो बगैर तेरी जुर्रत ते हिम्मत के में कि तू कोई फैसला करे। उन्हें आके सुनो ते सही, अगर तुहानू गल चंगी लगी ते कबूल कर लेना, नहीं ते ठुकरा दे। ऊंची आवाज में सुभान अल्लाह। छोटा भाई अपने बड़े भरावां नूं आखण लगा भाई फैसला ही कीता है कि जड़ा बंदा वालिद की प्रॉपर्टी विच हिस्सा लेगा, विरासत विच जड़ा हिस्सा लेवेगा वो बाप की खिदमत नहीं करेगा। जड़ा बाप को रखेगा वो प्रॉपर्टी विच एक जरा बराबर भी हिस्सा नहीं। अल्लाहु अकबर कुर्बान जमा। उन्हें आके मैंने फैसला कीता है। उन चारों बेटे वालिद ने मौजूद ने दसो केड़ा बंदा की चाहता है। हुन सारे दे मुंह विच लाल फुटन लग पे। वो आखण लगे भाई प्रॉपर्टी विच जो हिस्सा ना मिलना ये ते बड़ी अमानत है, ये बड़ी परेशानी वाली बात है। तराए बोले आखण लगे सानू ते भाई ज़मीन चाहिए। ये बुढ़ा बाप जेड़ा हर वेले बीमार है, हर वेले यानी कि खांसी करता रहता है, हर वेले घर के अंदर एक लाश की शक्ल में छुपे है। बेचा के घड़ियां का मेहमान है, पावे आज जावे या कल जावे, क्योंकि मियां साहब फरमाते हैं ए दुनिया मुसाफिर खाना, कोई आवे कोई जावे, किसे दा की जोर मोहम्मद इत्थे पक्के डेरे लावे। छोटा भाई कहने लगा ये मैं फैसला कीता है, तिना भाइयों ने मुत्तफिका तौर पे आके सानू से प्रॉपर्टी ते विरासत विच हिस्सा चाहिदा है। छोटे ने आख्या चली के अगर तोनू हिस्सा चाहिदा है मैनू ते अपना पूरा बाप चाहिदा है। ए सही बदन वाला कमजोर जिस्म वाला बाप चाहिदा है। ये बाप छोटे से मुकद्दर विच आ गया, उन्हें मुकम्मल तौर पे बाइकाट कीता कि कोई प्रॉपर्टी नहीं चाहिदी, कोई जायदाद ते पैसा नहीं चाहिदा, कोई गड्डी नहीं चाहिदी। दोस्तां ने ग्रामी कदर क्योंकि वो जानदा सी ये प्रॉपर्टियां विक जांदियां, ये गड्डियां विक जांदियां, लोकां ते ज़वाल आ जांदा है। लेकिन अज़मत रब्बे काबा दी कसम है जिन्हां दी मां बाप दी दुआवां विक जावण, मां बाप दी दुआवां दे अंदर कभी भी सवाल नहीं आ सकदा। छोटे भाई ने बाप को रख लिया, घर जाके अपनी जनानी नाल मशवरा कीता, करवा लिए तो के भी बड़ा साथ दिता है ते हुण एक और वजन साडे सिर ते पै गए। ओ ए वे कि आज तो बाद मैं भी अपने बूढ़े बाप की खिदमत विच कभी नहीं आन देनी ते तू भी नहीं आन देना। उन्हें आके मेरे सरकार फिक्र ना करो, इंशाअल्लाह थोड़े को 2 कदम में आगे बढ़ के काम कर सकते। उन्हें भी तैयार कर लिया, इरादा बना लिया भाई मैं इस बूढ़े बाप की खिदमत करनी। दो भाई साल महीने में गुजरते गए, महीने हफ्ते में बदल गए, हफ्ते दिनों में बदल गए, दिन घंटे के साथ सेकंडों में बदल गए। दोस्तां ने ग्रामी कदर उन्होंने बूढ़े बाप की खिदमत की थी, हक अदा किया। ते एक दिन बूढ़े बाप ने अपनी बारगाह में अपनी जोड़ी फैलाई। पूछिया जेड़े अपने मां बाप को दुआवां लेंदे हो, रज रज के लेंदे हो ते जिन्हां नु लभियां ने ओ बोलो सुभान अल्लाह। बाप ने झोली फैला ली अल्लाह की बारगाह में, अर्ज करते मौला ये मेरा पुत्र इने वफा दा हक अदा कीता है, इने मेरी गल कदी नहीं मोड़ी। मौला तू भी इनो कदी कमी ना लगन दे, तू भी कदी दी कान ना लगन दे, कदी कमी ना लगन दे। दोस्तां ने ग्रामी कदर बाप ने ये दुआ की। थोड़ा अरसा गुजरिया, उन्हें दीगर भाइयों को बेटे को बुलाया, लेकिन कोई
بھی نہ آیا چھوٹا بیٹا باپ کی خدمت میں جھاما وقت حاصل کہ بلا خلاف وہ دنیا تو جان کا ویلا قریب آ گیا باپ دنیا تو چلا گیا روح کب سے مصری جو پرواز کر گئی وہ بیٹا لے کے گیا قبرستان اندر کفن کرنے تو بعد جب گھر پہنچیا دوستانے گرامی قدر رات آ کے ستا سمجھو ہے میرے بات وہ جڑے تیرے بھائی دولت دے پجاری مال و زر دے پجاری اور دولت دے نشے دے اندر مست آز روزے انس نے انہوں نے فکر ہی کوئی نہیں نہ باپ نے جنازے بھی جا سکے نہ باپ کی کل خانے بھی جا سکے نہ دعا بھی شامل ہو سکے جنہیں سارا اہتمام کیتا رات کو آ کے ستا قسمت جا کے ایک بزرگ نورانی چہرے والے خواب تشریف لے آئے ایک قصہ کہانی نوائے واقعہ یا سنڈے میں زندگی رپورٹ نہیں پیش کر رہا علامہ ابن کثیر بہت بڑے محدث کی کتاب بھی جو پیش کر رہا دوستان گرامی قدر آپ لکھتے رات کو خواب بزرگ آئے انہوں نے آکھیا اے بیٹا فلاں مقام تے فلاں پتھر دے نیچے 10 روپے پہ ہوئے وہ جا کے چک لے انہیں اگر تو سوال کیتا ہے دسو 10 روپے اتھے پہ نہیں 10 روپے کے اندر برکت بھی ہے کہ کوئی نہ اس آکے برکت شرکت کوئی نہیں لیکن اگر چاہے دیتے لے لے اس آکے بھی ایسے پیسے نوسی چکتے دی لوگ تے مار دیا جنہیں اندر برکت ہو گئی اسی ایسا آٹے والا سودا زندگی برکت نہیں کیتا اسی تے بھائی برکت والا کم کرنے انہیں خواب چھوڑ دی اگلی رات آئی رات میں پھر کوئی بزرگ خوابی تشریف لے آکر لگے آنے جا کے تک اس پتھر دے نیچے 5 روپے پہ انہیں پھر سوال کیتا برکت ہے کہ کوئی نہ اسا کہ برکت کوئی انہیں آکر میں نہیں چاہیے دوسری رات بھی گزر گئی جدو آئی نا تیسری رات وہ بزرگ آکر لگے بھئی آج 1 روپے پہ آج تے آ جاؤ آکے چک رہے تھے تو بڑا نفع ملے گا دوستان گرامی قدر وہ بچہ گیا انہیں جا کے پتھر اٹھایا پتھر تلے تو 1 سکہ ملا 1 روپیہ اپنے زمانے دے مطابق وہ 1 روپیہ لے کے واپس ترے آوے چلدے راہ وچ ایک ویکھیا ریڑھی والا مچھلی پہ بیچے اٹھیا کو سبحان مچھلی بیچے انہیں آ کے چلو آج بچے واسطے مچھلی لے چلے 2 منٹ کی گفتگو باقی ہے رزلٹ بڑا عظیم ہے انہیں آ کے بچے واسطے چلو آج جاندی والی مچھلی لے چلے انہیں مچھلی خریدی ہے وہ لے آ کے اپنی زنانی کو دیتی آکر لگی کرما لیے اس مچھلی کو چیر کے انہوں کٹ انہوں روسٹ کر فرائی کر سالن بڑا کے اسی اپنے والد دے سالے سواب بستے دعا کریں یعنی کہ کوئی لوگ انہیں جامن نہیں دیتا کہ دسنا ہے جانا چڑے ماں باپ نال مخلص ہو ماں باپ کے حق بھی چڑے کتاب گزار ہو میرا رابطے میں نماز سے بیوی نے چڑے پہلے مچھلی دا سینہ چاک کی تا صفائی دی نیت تھا اندروں 2 ہیرے نکلے سبحان اللہ تو انہوں بھی عطا کرے اچھی آپ کو سبحان اللہ کیونکہ پاکستان سے اندر حالات کے ہو جائے اور اس قسم کی کوئی لاٹری نکلے گی تے تائیں گلی ٹورے گی ورنہ محنت مشقت علی گاڑی ماسٹر صاحب کوئی نہیں دوستان گرامی قدر 2 ہیرے نکلے توجہ کرنا انہوں نے 2 ہیرے بسم اللہ پڑھ کے رکھے اپنے پرس کے اندر شامی میاں دے سامنے اس چیز کا ذکر کیتا میاں بڑا خوش ہویا ایک ہیرا انہیں چکیا اپنی زندگی میں پہلی بار انہیں ہیرا دیکھا ایسا خوبصورت ہیرا پہلے کبھی لکھا نہیں وہ لے کے بازار دے بن گیا ایک سنہرے کو لیا انہیں کبھی میرے کو نہیں دا بول نہیں دوجے کو تیسرے کو دل آخر پھرانے پورا بازار دا چکر لگایا این سمجھو بھی پورا راجہ بازار پھر لیا کسے سنہرے نے ہیرا قبول نہ کیتا آکر لگے ساڑھے کو نہیں دا مول نہیں کوئی نہیں وہ آکر لگے دسوں میں سے مول کی تھے آکر لگا اس وقت نجرہ بادشاہ اس بادشاہ دے دربار چھوڑ جا اتھے مول میں ملے انہیں بادشاہ نہ تھاکتا کیتا بادشاہ دے دربار کی چل گیا بادشاہ نے وہ ہیرا بیکھیا انہیں سائٹ سے کٹ کے اپنے منشی کو بلایا منشی دے کان بھی چاکھن لگا بندہ بڑا سادہ ہے ادھا کوئی مول لا ہے تے بڑا قیمتی ہیرا اگر بازار دی قیمت تک کی جاوے تے بڑی آلہ لیکن اے بندہ سادہ ہے کوئی نارمل جائے ادھا ریٹ لا کے 10 انہیں آکے بھی 40 خچر سونے دے بڑے ہوئے کتنے خچر 40 خچر سونے دے بھرے ہوئے دوستان گرامی قدر انہیں آکے ٹھیک ہے میرے قبول ہے 40 خچر سونے دے لے کار ٹر گیا انہیں سوچے ایک ہیرا بھی کیا تے 40 خچر سونے دے دوسرا تے اے تے میں نو دا لگائے کہ دوسرا اپنی مرضی نال بیچاں گا اپنی مرضی دا مول لاواں گا دوسرا ہیرا لے کے اگلے روز بادشاہ دے دربار دے اندر جا کے آکھن لگا کل تیری مرضی دا ریٹ آج میری مرضی دا انہیں آکھے میں مانگ کی منگنا چاہتا
چاہتے ہیں انہیں آخیا مینوں یہ بدلے کے اندر سونا چاہیے بادشاہ کہنے کا 60 خچر کہتا کوئی نہ 80 خچر کوئی نہ 100 خچر کوئی نہ 1000 خچر کی گل ہوگی دوستاں نے گرامی قدر 1000 خچر کے بدلے کے اندر ایک ہیرا دیتا 1000 خچر سونے دے لے آگے جب گھر وچ کھڑے کیتے کوٹھے کے اوپر سونا الماریاں وچ سونا کھٹا تھلے سونا کمرے وچ سونا حویلی وچ سونا برانڈے وچ سونا سارا گھر سونے نال بھر گیا علاقے کے لوگ بڑے حیران تے پریشان جمع ہو گئے آ کے پوچھن لگے راستے سے کلمہ لیا تیرا پتر یوکے کوئی نہیں یورپ کچھ کوئی نہیں فرانس کے امریکہ کی نیشنلٹی کوئی نہیں یہ راتوں راتوں امیر کے میں بڑھیا انہیں آکھا اللہ کی عزت و جلالت کی قسم ہے ان اندر ساڈا کمال نہیں یہ سارا بابے کی دعا میرا کمال ہے تواڈی تے میری حاضری قبول فرمائے تمام کی آپ ایک بار الحمد شریف کی بات کی سن